روچگ ءَ دارگ تاں دومی روچ ءَ۔ روچگ ءَ لہتے مردم گوشی من دپ پچ نہ باں، دپ بج نہ کن، مرچی روچگ بی، باندا ہوں روچگ بی، پونشی ہوں روچگ بی، ہمے ڈول ایشی شنگ وصال۔ یعنی پد پدا روچگ بیگ اور درمیان ءَ ہچ نہ ورگ، دپ بج نہ کن۔ تو اے حکم چی؟ چطور ایں؟ عن ابی ہریرہ رضی اللہ قال نہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن الوصال۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم وصال یعنی پد پدا روچگ بیگ اور دپ بج نہ کنگ، اے چیزا مکن کتا۔ گوشت کہ مکن چو۔ فقال رجل من المسلمین فإنك يا رسول الله تواصل۔ یک صحابی یا مسلمان یا گوشت، گوشی اللہ رسول تو انچو کنے۔ تو ادا معلومی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وصال کتگ۔ یعنی ادا چہ معلومی کہ نبی صلی اللہ علیہ وسلم قدرت اور طاقت کہ اے روچا وصال کتا، دومی روچا وصال کتا، ہمے ڈولا وصال واجہ رسول صلی اللہ علیہ وسلم کتا، یعنی پد پدا روچگ بیتا، دپ بوج نہ کتگی۔ صحابی گوشت تو چش کنے، یعنی اے اعتراض نہ اللہ رسول سرا، بلکہ ادا مراد ہمشیں کہ اللہ رسول تو چو کنے، ما ہوں تی اتباع کنے، ما ہوں تی اتباع کنے۔ قال رسول صلی اللہ علیہ وسلم، وأيكم مثلي إني أبيت يطعمني ربي ويسقيني، کہ شما منی ڈولا بیت نہ کنے، پرچی کہ منا منی رب وارینیت اور نوشینیت۔ یعنی منا منی رب وارینیت۔ یعنی وارینگا چہ مانا ہمشیں کہ ادا منا اللہ جل جلالہ منی کمک و مدد کن، منا ہچ یعنی پرواہ نیست اور منا ای گنجائش، منا ای طاقت است، شما منی ڈولا بیت نہ کنے۔ ادا چہ مراد اے نہ کہ اللہ تعالی آئیا وارینیت، یعنی اگاں اللہ تعالی وارینی گڑا دبوج بی، گڑا دبوج بی، ورگ ورگ مراد نہیں۔ ادا چہ مراد ہمشیں کہ اللہ تعالی یعنی آ اللہ ذکرا و اللہ عبادتا و اے عبادتو کا ہنچشیں کہ آ ہچ صحیح نبی۔ ہچ صحیح نبی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم وتی تنگی اور شدگی۔ فلما أبوا أن ينتهوا عن الوصال واصل بهم يوما ثم يوما۔ نبی صلی اللہ علیہ وسلم اے گپا چہ باوجود چارتے لہتے ہنگا وصال کن۔ آ زنا ہمے سمجھے کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم مئے شفقت بنیادا مارا رحمت کن، مئے سر رحم کن، چمو واسطہ گوشگا ہیں۔ یعنی پکا کڈن نہ کنگے اللہ نبی صلی اللہ علیہ وسلم۔ چمو واسطہ آہاں ہمے سمجھے، آہاں ہنگا وصال کو، ہنگا لہتیا وتی روچگ نہ پروشتان، دومی روچا روچگ بی، پدم پدا۔ تو نبی صلی اللہ علیہ وسلم وقتی کہ معلوم بی، گڑا واجہ وصال کو اور صحابہ ہوں وصال کو ہمے ڈولا تاکہ یعنی دبوجش نہ کو۔ واصل بهم يوما ثم يوما۔ پدا واجہ دومی روچا ونچو کو۔ یعنی دو روچ پدم پدا ورگ نہ وارتا، دبوج نہ کتا اور اے روچگ ہمے ڈولا داشتا۔ تو صحابہ کرام ہمچو کت گوں۔ ثم رأوا الهلال، پدا نوک دراتک، پدا عید نوک درا، رمضان ہلاس بی۔ فقال لو تأخر الهلال لزدتكم۔ واجہ فرمائیں اگاں روچ نوک در میتکیں، گڑا ہنگا ما شمارا پدا ہم داشتگا روچ۔ پدا یعنی دبوج نہ کتگا، سئے روچ، چار روچ ہمے ڈولا۔ كالمنكل لهم حين أبوا ينتهوا۔ نبی صلی اللہ علیہ وسلم اے بزاں یک قسمے تنبیہ اور سزائے داتا کہ آہاں نبی صلی اللہ علیہ وسلم آ گپ آ ڈولا نہ زرت۔ تو ادا معلوم بی کہ وصال کنگ، پدم پدا روچگ بیگ آ صحیح نہیں۔ اے یک گپے۔ دومی ہمشہ کہ نبی صلی اللہ علیہ وسلم وصال کتا، اے نبی صلی اللہ علیہ وسلم یعنی خاصیت بیتا۔ سیمی ہمشہ کہ اگر یکے وصال کن، چونکہ صحیح بخاری حدیث ہیں، گڑا زیادہ، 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 یعنی اگر دپا نبوجی، گڑا لازم سحر بکن۔ یعنی تا اے اندازہ اجازت ہیں، اے اندازہ اجازت ہیں، چدو گیشتر اجازت نہیں کہ آ سحر ہوں نہ کن، پہ دومی روچ روچگ بی، اے اجازت نہیں۔ بعضی علماء گوشی کہ مکروہ ہیں، اور بعضی علماء گوشی کہ اگر ضرر و نقصان کے گڑا حرام ہے، گڑا حرام ہے اور جائز نہیں۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم اے سزا داتا، سزا دیگ مقصد ہمشیں کہ تا کہ آ سرپد بباں کہ اے چیز یعنی شر نہیں، حقیقت حالا بزاناں۔ یعنی نقصان توکا رواں، ضرر کے، اور نی وقت کہ آ حقیقت زاناں کہ تکلیفی بید، مردم تکلیف بی، چمو واسطہ دین اسلام را منع کتا، اے چیزا تاکہ آ سرپد بباں۔ اور صحابہ کرام نبی صلی اللہ علیہ وسلم گپ اے وجہ نہ زرت، اے نہیں کہ آ اعتراض کو، اے وجہ نہ زرت کہ آ ہمیں سمجھے کہ نبی صلی اللہ علیہ وسلم بلکہ یعنی سک کڈن نہ کنگائیں، مئے سرا رحمت کن، شفقت کن، یعنی ہمیں ڈولا گوشی کہ افضل ہمشیں، آ ہمیں ڈولا سمجھتگا۔ وگرنہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث خلاف نہ کناں۔